یہ گجر بکروالا نی فیملی نی، اساں اتھے جا رہے ہیں، اساں انوائٹ کیتے نے۔ باقی مٹھائی وغیرہ لے کے جا رہے ہیں میں۔ ٹھیک ہو؟ سائیڈ پر مہندی سٹارٹ ہے، تکنے پے سو۔ اس نال نہیں ڈڑیا پانی کے۔ صبح ہو گئی ہے، صبح نالے منہ ہتھ نہیں دھوتا، ٹھیک ہے، تے منہ ہتھ دھونے واسطے اساں کی اتھا دتا نے کربا۔ تے اک واری ملے وہ جانی، آئے میری زندگی میں تھوڑی ہے۔ السلام علیکم ویورز، امید کرنا سو سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش سو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تے تساں تکنے پیو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ تے اج تساں نی خدمت وچ اک نویں ویڈیو حاضر آں۔ تے اج نا اساں سفر ہے کھریٹے آلی سائیڈ، کیونکہ اتھے اک گجر بکروالا نی شادی ہے تے انہاں اساں انوائٹ کیتے ہے۔ جنہاں بندیاں اساں نی اج توں اک مہینہ پہلے اک ویڈیو تکی سی، جیڑی بڑی وائرل ہوئی سی، تقریباً 81,000 ویو اساں نی اس ویڈیو پر گیا یوٹیوب چینل پر۔ تے او انہاں نی اساں ویڈیو بنائی سی جا کے گجر بکروالا نی رہن سہن۔ تے انہاں اساں کی آکھیا سی کہ اساں اک دو مہینے نے اندر اساں شادی کرنی ہے تے تساں کی سپیشل بلاں گے۔ تے اج اساں جا رہے ہیں اس ٹائم کھریٹے آلی سائیڈ، انہاں نی شادی ہے، اج راتی اتھے مہندی گانا ہے تے باقی فنکشن وغیرہ ن، تے او وی اٹینڈ کرساں۔ تے صبح برات ہے تے او وی تساں دساں گے۔ لیکن اے ولاگ الگ الگ ہوسن، اج نا ولاگ اتھے تک ہوسی تے کیا سین ہونا ہے اگے چلا دسنے آں۔ ہو سکیا تے اسے وچ دساں گے سارا کچھ۔ تے جے ویڈیو لمی ہو گئی تے اساں پارٹ الگ کرساں۔ تے باقی چلنے آں۔ تے اساں نال جان گے حماد بھائی، اگے پونا پوٹھے پلے پروں انہاں کی اساں ریسیو کرساں۔ تے اساں بائیک وغیرہ ہے تے گئے، ٹھیک ہے، تے باقی اپنا سامان وغیرہ سارا لے کے جا رہے ہیں۔ تے ہو سکیا تے اتھے چل گئے جڑے باقی ڈرون شاٹ وغیرہ بھی بنا گے اس براتے نے، کیا سین ہے، برات کس طرح نی ہے، کتھا جانی ہے، او اگے چل کے اسی انفارمیشن دساں۔ تے ویڈیو چ نال جڑے رہے، اے پارٹ بھی تکے تے اگلے آنے والے نیکسٹ پارٹ بھی تکے، کیونکہ تساں کی گجر بکروالا نی جڑی زندگی ہے تے جڑی انہاں نے شادیاں وغیرہ ن، جڑا انہاں نا برات وغیرہ، مطلب جتنے بھی انہاں نی ایکٹیویٹیز ہیں، او مطلب سے اگے چل دساں گے۔ تے ہن چلنے آں۔ ہاں جی، فیر تے فائنلی اساں آ گئے ہاں۔ تے حماد بھائی اپنا شاپر وغیرہ لے گئے، جنہیں چ کپڑے وغیرہ۔ السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک ہے؟ کیا حال ہے؟ فٹ فاٹ؟ ٹھیک ہے۔ ریڈی ہو؟ ریڈی ہیں۔ ٹھیک ہے، تے اے کپڑے وغیرہ؟ اے کپڑے۔ ہاں، چلو۔ بس اپنے کپڑے۔ ٹھیک ہے، اپنا سفر شروع کرنے، کیونکہ ٹائم شارٹ ہے۔ بالکل، ٹائم۔ نہیرا پے جا، پھر مقصد نہیں چلنے نا۔ بالکل۔ تے بائیک میں آنا، تسیں چلاؤ۔ میں چلاؤں؟ ہاں۔ دھوڑے بھی مارو۔ دھوڑ ہتھا تھوڑی ہے نا، اگے کوئی نہیں دھوڑ۔ چلو۔ تے ہاں جی، پھر تے چلنے آں۔ تے باقی اپنا سفر شروع کرنے آں۔ تے اگے رستے وچ جے جے کوئی بنایا کوئی ویو وغیرہ یا کوئی سین بنایا تے تسی نال نال شیئر کرساں۔ ہاں جی ویورز، کچھ تساں رستے نے شاٹ وغیرہ تکے، تے باقی اساں اس ٹائم اک ٹاپ ویو پوائنٹ پر ہاں، تے جتھے بیک پر تساں اک بہت زیادہ آبادی نظر آنی پئی سی، اس کی آکھنے نے وادی بناہ، ٹھیک ہے۔ نال ہی اس سائیڈ پر کھریٹے نا ایریا ہے، تے اے پورا وادی بناہ ہے، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ تھوڑا جہا موسم خراب ہے، تے جے اگر اے دھند وغیرہ نہ ہونی ہے، تھوڑا جہا دھندلا جہا موسم نہ ہونا، تے تقریباً اے سارا ایریا نظر آوے۔ تے اے پار سامنے بارڈر ہے انڈیا نا، او وی اتھے نظر آوے۔ تے باقی نیچے گھر نظر آنے، اس سائیڈ پر نیچے مائی طوطی نی دربار وی ہے، ٹھیک ہے، اتھے نیچے ہی ہے۔ تے باقی اساں اس روڈا پر، کچی روڈ ہی ہے، اس سائیڈ پر اوپر جاساں تے بن کھریٹے بازارے جاواں گے۔ تے باقی اگے چل کے تساں سین چیک کرانے آں۔ ہاں جی ویورز، فائنلی اساں کھریٹے بازارے پجے آں تے جا رہے آں شادی پر۔ تے بھائی ہوراں دسیا ٹکری بناؤ مٹھائی نی، کیونکہ اتھے انہاں نی شادی ہے، تے شادی پر اسی انوائٹ کیتے ہیں، تے پھر تے انہاں واسطے مٹھائی کھانا تے بننا ہے، تے خوشی نا موقع ہے۔ تے باقی اس سائیڈ پر تکنے سو، اساں اس ٹائم موجود ہاں کھریٹے بازارے نے اندر۔ اے کوئی نویں مٹھائی، بڑی انڈا مٹھائی، تے بڑی مزے نی اساں چیک کیتی ہے۔ انڈا مٹھائی اسی آخنے۔ تے باقی بھائی یار ادھر مٹھائی مکس پیک کرنے پے۔ ٹھیک ہے، تے پیک کرنے پھر دسنے آں تساں۔ تکنے سو کہ مٹھائی بھائی یار تیار کرنے، پیک کرنے پے۔ تے ٹکری بنوائی ہے اساں، جیڑی شادی ہے گجر بکوالا نی فیملی نی، اساں اتھے جا رہے آں، اساں انوائٹ کیتے نے۔ باقی مٹھائی وغیرہ لے کے جا رہے آں، میں چلو خوشی نا موقع ہے، مٹھائی لے جلنے آں۔ تے باقی پھر چلنے آں، اگے اگلے سین چیک کرانے آں۔ اے ہے انڈا مٹھائی، تے اے اساں کھادی ہے، چیک کیتی ہے، تے اس پر بھی دل آ گیا۔ تے بھائی ہوری اساں آکھیا کہ کلو نا ڈبہ اس نا بھی بنا دیو۔ تے باقی بڑی مزے نی ہے، تے جے اساں واپسی پر یاد رہی تے انشاءاللہ اے گھر بھی کھڑاں گے اساں پیک کرا کے۔ اس کی آخنے نے بھائی یار کہ اے ہے انڈا مٹھائی، تے اس نا ٹیسٹ جیڑی دوئی مٹھائیاں نے لی، اس نے نالوں زیادہ زبردست ہے۔ تے باقی جے کھریٹے نے اندروں کوئی بندہ تکنا پیا تے بھائی کیڑی دکان ہے اے؟ پنجاب بیکری۔ پنجاب بیکری، کھریٹے اندر اے پنجاب بیکری ہے جتھوں اساں اے چیزاں خریدیاں۔ باقی اے مٹھائی خریدی ہے، تے باقی اے انڈا مٹھائی۔ میں چلو ڈبہ بھی لے لواں۔ تے باقی ہن چلنے آں اساں، اپنا سفر اگے شروع کرنا۔ کچھ سین ہے کھریٹے بازارے نا، باقی سائیڈ پر اساں بائیک کھڑا کیتے نکلنے آں۔ اساں اتھوں گزرنے پے ساں، جس سائیڈ پر شادی ادھر جا رہے آں، تے اتھے اک لکڑی نا پل ہے رسیاں آلا، جنہیں اپروں گڈیاں تے موٹرسائیکل جانیاں۔ کھریٹے نے اندر اتنا خوبصورت ہے، تے جے اگر کل دن گیا سی ٹائم ہویا تے تساں اس نا وزٹ کراں گے انشاءاللہ۔ اگے تکنے سو موٹرسائیکل تے گڈیاں اتھوں جانیاں پیاں۔ اساں وی اتھوں گزر کے جاواں گے۔ تکنے سو کھریٹے نے اندر، تے باقی اساں اس سائیڈ پر موٹرسائیکل کھلایا ہے، تے ہن چلنے آں، تے انہاں نال جلے ملاقات کراں، تے باقی تساں باقی سین چیک کراں۔ ہاں جی ویورز، فائنلی اساں اتھے انہاں نے ڈیرے پر پجے آں، لیکن رات ہے، نیرا ہی نیرا ہے، تے باقی ماشاءاللہ بڑا ہی زبردست سسٹم ہے۔ تے باقی اے اس لے نیرا تے کچھ نہیں لبنا پیا، لیکن صبح تساں جیڑا صبح والا ولاگ ہوسی اس نے وچ تے بہت انٹرسٹنگ چیزاں دساں گے۔ تے باقی بھائی یار اساں آونے پے نہینے واسطے، اس سائیڈ پر اوپر انہاں نا چھپڑ وغیرہ نظر آونے پے سن تساں، ٹھیک ہے۔ تے باقی صبح تساں مکمل چھپڑاں وغیرہ نا وزٹ کراں گے، سارا کچھ دساں گے۔ اس ٹائم چلنے آں انہاں نے ڈیرے پر، رستہ اتھوں کتھوں رستہ پار ہونا ہے، تے پھر چلنے آں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ نذیر کدھر ہے؟ نذیر ہو؟ جی جی، نذیر۔ ہاں جی ویورز، اساں اتھا ہے نزدیک پہنچ آئے ہاں، لیکن کیا پتہ کتھے ن چھوٹے۔ باقی اس سائیڈ پر بندے کھلتے ہیں تکو سارے۔ السلام علیکم۔ ہاں جی، رابطہ کرو ماد بھائی، پچھو۔ باقی اس سائیڈ پر تکنے پے سو سارے جوان تیار ہن، چادراں وغیرہ پائیاں نے۔ باقی اگے چل کے دسنے آں۔ ہاں جی، اے تکنے سو بندے۔ السلام علیکم، پچھانے کونی؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور سب ٹھیک ہے؟ ہاں جی ویورز، اساں اتھے پجی آئے ہاں، لیکن رش ہے بہت۔ تے باقی تساں کی نال نال وزٹ کرانے آں۔ کیا السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور ٹھیک ہے؟ اور سب خیر خیریت؟ نہیں، وہ کون لبھے، تسے لبھے ہوئے۔ اے تے ٹھیک ہے۔ باقی ویورز تکنے سو، باقی انہاں صرف مٹھائی اندر ہی دتی ہے۔ اس سائیڈ پر کھانا شانا پکنا پیا ہے۔ باقی تساں وزٹ کرانے آں نال نال۔ ہاں جی ویورز، اتھے اسیں روٹی آنے کھائے نو، تے پہلے اتھے روٹی کھانے آں۔ تے تساں دسنے آں کہ روٹی وچ بکرے نا گوشت۔ باقی کس سائیڈ پر گیر مار دے، اے آ گئے۔ اس سائیڈ پر بہنے آں، روٹی وغیرہ کھانے آں۔ بہو، بہہ جاؤ۔ صحیح بہو، بہہ جاؤ۔ نہیں، کھا رہے ہو؟ چلو ٹھیک ہے۔ ایسا تو بس روٹی شوٹی کھاساں تکنے سو، باقی سسٹم۔ فائنلی کھانا وغیرہ کھانے آں، سائیڈ پر مہندی سٹارٹ ہے، تکنے پے سو۔ پوچھ اس میں پہلا۔ پوچھ تاں لے گول پورٹ تے آئے ہو۔ اے بزرگو تھوڑے جے پیچھے ہو جاؤ۔ نوردین بھائی، ادھر ہی تکو تھوڑے جے۔ اچھا، کیا کریں؟ ایک منٹ پہلے چکو۔ تکنے سو کہ اتھے سارے دوست بیٹھے نے تے تیل مہندی ختم ہو گئی ہے، تو تھوڑا جہا تساں شاٹ وغیرہ چیک کرایا۔ باقی یہ گڑوا پانیاں نے بھرے آ فل۔ یہ دوست انہاں نے جڑے اتھے آئے نے مہمان وغیرہ، تے گجر بکروالاں نے جڑی فیملی ہے، یہ دنداں نال چکسن۔ تے بس دسنے آں تساں جلے اتھے دنداں نال چکن گے، گڑوا بھرے آ پانیاں نال فل۔ نہ نہ کرنے ہوئے اس چ 10، 12 لیٹر تو زیادہ نا پانی ہے۔ باقی یہ دوست آئے تکنے سے بیٹھے نے۔ تے اے انہاں نا چھوٹا جہا کوئی پروگرام ہے، اساں آکھیا چلو تساں دساں۔ اے بھائی یار گئے نے، اس گڈوے کی دنداں نال چکسن تے ہتھ نہیں لانے۔ اے چیک کرسو بھائی، اے گڈوا پورا پانی نال بھریا، دنداں نال چکسن۔ کوئی سدھا نہیں ہونا پیا سسٹم۔ پانی دوڑ کے چان مقصد نہیں۔ ادھا ہو گیا۔ ہاں؟ ادھا ہو گیا نا۔ ادھا ہو گیا۔ ہاں، ٹھیک ہے، دند مار نالے دی کول آئے۔ نہیں، نہیں، کرتا رہ جانے، ایسا پولا نہیں۔ یہ مڑ گیا گڈوا بھرنے تے اے بھائی چکسن آنے، ہتھ نہیں لانے میں۔ اے لے بھائی، اے ہتھ لائے بغیر چکسن۔ دسنے تساں۔ ہاں جی بھائی آؤ۔ چکو۔ آ گئے بھائی یار۔ اے تکنے سو۔ اے تکنے سو ہتھ پچھے رکھے نے۔ ہو جانے۔ دوستاں بچے یار۔ اس نال نہیں ٹریا پانی کے۔ چلو جی، تاڑیاں مار چھوڑو۔ مارو یار تاڑیاں۔ ویسے تکنے سو اس سائیڈ پر کوئی ہور ایک فنکشن کرنے نے تے اس سائیڈ پر تساں دسنے آں کہ چیک کرو، اتھے شادی پر آئے آں تے کوئی نواں جا فنکشن ہے، چیک کرو۔ چیک کرنے سو، پیپ انہاں منڈیاں پر چکیا تے بندہ پھر رہیا۔ اس سائیڈ پر تکنے سو کہ چھوٹے چھوٹے بچے تے باقی انہاں نے فیملی نے جے مرد وغیرہ بیٹھے نے۔ تے نکا بچہ ایک گوجری گیت سنائے گا، تے تساں ہن سنانے آں۔ تے اس سائیڈ پر اے چھوٹا بچہ بیٹھے ہے۔ کیا ناں تساں نا؟ کیا ناں تساں نا؟ قاسم۔ قاسم۔ کیا سناؤ گے؟ گوجری گیت؟ چلو سناؤ۔ شروع کرو پھر۔ کیا ہوئی گیا جناب؟ گڈی چیک کرو۔ ہاں جی، چیک کرو ماشاءاللہ۔ ہاں جی ویورز، امید کرنے آں اے ویڈیو تساں پسند آئی ہوسی۔ کچھ رات نے سین وچ تساں تکے، تاں ہن صبح ہو گئی ہے، صبح نالے منہ ہتھ نہیں دھوتا، ٹھیک ہے، تے منہ ہتھ دھونے واسطے اساں کی اتھا دتا نے کربا، تے پانی والا دتا نے، چھوٹے آئے نا سی منہ ہتھ دھونے واسطے، تے ہن منہ ہتھ دھوساں تے پھر شادی دی تیاری کرساں۔ چھوٹے آ گئے نے، صابن وغیرہ لے گئے۔ اساں اسپیشلی اساں آئے جگایا نے، تے آنے نے کہ منہ ہتھ دھوو تے پھر برات نال چلاں۔ یہ گل ہے، برات تے تیار ہے۔ ٹھیک ہے، تے باقی ہن انہاں منہ ہتھ دھوانا اساں، تے اس تو بعد پھر اساں ریڈی ہوساں، کپڑے ہور لاساں، تے پھر اگلے ولاگ نا آغاز کرساں۔ تے او سی مکمل برات نا، تے جیڑھی برات جائے گی انہاں نا باقی کیا سسٹم ہے، او تساں اگے چل کے دساں۔ تے اے ویڈیو اتھے تک ہے، اساں اجازت دیو، اللہ سوہنے حوالے۔